السلام عليكم، تروازيام اني اليوم باش نصلحوا مع بعضنا اكزرسيس اتيود فونكسيون، باش نشوفوا كيفاش نعملوا تراساج دان كورب. الكورب نتاع اليوم باش يكون لنا ايبربول. نبداو بالينونسي. سوا لا فونكسيون اف ديفيني سور توتال بريفي دو موان 1 بار اف دو اكس ايغال اكس او كاري موان 2 اكس بلس 1 سور اكس بلس 1. On désigne par C de F sa courbe représentative dans un repère orthonormé O, I, J. Aouel question. On suppose que pour tout X de R privé de moins 1, on a F de X égale à AX plus B plus C sur X plus 1. Donc, je vais te le demander premièrement à calculer les limites lorsque X tend vers plus l'infini de F de X sur X. On va déduire la valeur de A. Alors, je vais vous dire que j'ai deux fonctions. Donc, tu as pas la méthode. Alors, on va la limite lorsque x tend vers plus l'infini de f de x sur x. Le f de x est x au carré moins 2x plus 1. Donc, x au carré moins 2x plus 1. Le tout sur x plus 1. Ou je vais vous dire que je sur x, donc je suis tatini, tatini limite lorsque x tend vers plus l'infini, x carré moins 2x plus 1, le tout sur x facteur de x plus 1. Donc on t'arrive a sur b sur c égale à a sur b fois 1 sur c. Donc on est avec le plus haut degré à le plus haut degré, parce que nous avons une limite en plus l'infini. Donc, je vais vous dire le plus haut degré sur le plus haut degré, c'est une limite lorsque x tend vers plus l'infini de x au carré sur x au carré. Je vais vous dire que je vais vous dire x au carré plus x. Donc, l'autre égale à 1. C'est d'une part. D'autre part, j'ai une limite de f de x sur x en utilisant la fonction ax plus b plus c sur x. Je vais faire une déduction de la valeur de A. Donc, quelle est la limite lorsque x tend vers plus l'infini de chacun. On a ax sur x, donc fonction qui est sur x. Donc, je vais écrire hein? F de x sur x. Donc, on a ax sur x, je vais pas dire A, on va écrire par détail sur x. Plus, on a b sur x, plus c sur x facteur de x plus 1. Donc, il y a une limite lorsque x tend vers plus l'infini. Alors, j'ai une question. Entre x par x temps simplification. B sur plus l'infini. B, c'est une constante. Donc, constante sur l'infini, je t'assigne, et l'école tend vers 0. De même, c sur x au carré. Donc, il y a une x au carré. Donc, c sur l'infini. Donc, il est envers 0. Donc, la limite est à quoi égale? Tout simplement égale à a. Donc, déduction interne. D'une part, limite lorsque x envers plus l'infini de f de x sur x atteint égale à 1. D'autre part, atteint égale à a. Donc, on déduire que a égale à 1. Petit b, calculer la limite lorsque x tend vers moins 1 de x plus 1 facteur de f de x. Puis on déduire la valeur de c. Donc on y a ouest, limite lorsque x tend vers moins 1 de x plus 1 fois f de x. Donc il y a là, on dit x moins plus 1 ou x plus 1, je vais faire une simplification. J'ai juste là, donc je dois lire le moins 1 au carré, moins 2 fois moins 1, كلها plus 1. Alors, je vais aller عندي moins 1 au carré, donc 1. 1 plus 2, خاطر négatif fois négatif, plus 1, donc égale à 4. Donc, partie ثانية, عرفنا, elle limite lorsque x tend vers moins 1 de f de x fois x plus 1 égale à 4. D'autre part, kif, باش نعوض في fonction ax plus b fois c sur x plus 1. Donc, on a la limite lorsque x tend vers moins 1 de x plus 1. Là, on a fait la factorisation, on a fait la colonne fois x plus 1. Donc, on a fois a x plus b fois x plus 1, le colonne plus c fois x plus 1. On a fait la c'est déjà sur x plus 1. Alors,
نجيو نعوضو قبل التعويض عندنا هنا سامبليفيكاسيون دونك تنحى اكس بلس 1 باكس بلس 1 نعوضو لهنا هنا شنو عندي شنو عندي موانز 1 بلس 1 دونك هذاك 0 فوا ا كلها فوا موانز 1 بلس ب فاكتور دو موانز 1 بلس 1 كلها بلس سي نساوش كي نحطو تعويض بالفالور دو اكس ما عادش نكتبو الليميت الوغ في الحاله هذه هذه كلها تونفير 0 هذه كلها كيف كيف تونفير 0 دونك تبقى لي في الاخر ايغال سي دونك كي نعمل بار ايدنتيفيكاسيون كيما هنا بالضبط بار ايدنتيفيكاسيون ال ا ايغال 1 دو ميم بار ايدنتيفيكاسيون سي ايغال 4 دونك سي ايغال 4 سي لا فالور دو سي بيتي سي بيان سور باش نطلعو بها الفالور دو بي شنو طلب كالكولي اف دو زيرو اف دو زيرو جوست باش تعوض دونك كيف كيف تحسب هنا وتحسب هنا دونك نبداو الاف دو زيرو اكوا ايغال ايغال اكس كاري دونك زيرو بيان سور مش او كاري كلها موان زيرو بلوس ان لو تو سور زيرو بلوس ان دونك ايغال ان سور ان ايغال ان Donc, le f de 0 égale à 1. D'autre part, qu'il y a une fonction cnème terne, qui 0 fois a, je vais 0, le col plus b plus c sur 1. Donc, je dois dire, le f de 0 égale à 0 plus b, le tout plus c sur 0 plus 1. Donc, le f de 0 égale à b plus c. Donc, d'une part, on dit f de 0 égale à 1. Et d'autre part, f de 0 égale à b plus c. Alors, b plus c, pourquoi elle égale à 1. Ou on a qu'il y a un c. Donc, juste là, alors, b égale à 1 moins c. Il y a égale à 1 moins 4. Donc, le b égale à moins 3. Donc, c'est la méthode, on a l'a a, l'a, l'b, ou c. تو نعوضوا لي فالور دو ا بي اي سي اللي تحصلنا عليهم اللي هما ال1 وال4 اي لو موان 3 في الفونكسيون تاعنا نتحصلوا على اف دو اكس ايغال اكس موان 3 بلس 4 سور اكس بلس 1 دونك هذه هي لا فونكسيون اف دو اكس كيسيون اللي بعدو خليك مونتري كو لا دروات ديكواسيون دلتا ديكواسيون ايغريك Égal à x moins 3 est une asymptote oblique. Rappelez, ça vous l'a dit, les signes. Donc, je vais vous donner une asymptote oblique. Ils ont une limite. Lorsque x tend vers l'infini, quel que soit plus ou moins l'infini, de f de x moins y, qui est l'équation de la droite, le bichard tient l'exercice, ça tient à Ottawa, égal à x moins 3. Donc, ils ont égal à 0. Donc, c'est un petit il y a une asymptote oblique. Donc, out! Limite, lorsque x tend vers plus l'infini, de, je connais le f de x, bien sûr, je ne sais pas le f, il y a x moins 3, plus 4 sur x plus 1. Je connais le f de x, il y a y, il y a donc moins x, moins 3. Donc, simplifier. Je tape à je n'ai pas le f 1 sur x plus 1, donc 1 sur plus l'infini égale à 0. 1, il y a 4, donc constante sur l'infini égale à 0. Question liée à Bardou, petit b, étudier la position de c par rapport à delta. Donc, la droite d'équation y égale à x moins 3 est une asymptote oblique au voisinage de plus l'infini. C'est ce que je t'ai dit pour le jumelé. بعد نرجع لحكاية إتيدي لا بوزيسيون دو سي دو إف بارابور أ دلتا، باهي، بلي ركزوا لنا شوية، أشاك فوا يقولك إتيدي لا بوزيسيون دو إف بارابور أ دلتا، توا حنا شنو عندنا؟ أنا عندي الإف دو إكس موان إيكغيك، حسبناه لقيناه إيكالا كاتر سور إكس بلوس أن، دونك إيكالا كاتر سور إكس بلوس أن، دونك كاكل كاتر سور إكس بلوس أن، شنو هو الدومين نتاعها؟ الدومين نتاعها دونك توتير بريفي دو موانز أن. ما يلزمش الدينومينيتور نحطو فيه زيرو دونك لان لو كان نعوض بالموانز ان شوالي لي فونكسيون 4 سور زيرو دونك امبوسيبل دونك ار بريفي دو موانز ان في الحالة هذي تجي تصور الطابلو دو بوزيسيون تاعك شنو تحط فيه دونك فما برشا تلامذة ما يفرقوش ما بين طابلو دو فارياسيون طابلو دو سيني و طابلو دو بوزيسيون طابلو دو بوزيسيون تو سامبلومون اعمل اف دو اكس موان ايكغيك الفالور اللي تلقاها شوف لها دومين دو ديفينيسيون تاعها دونك عندنا لهنا اف دو اكس
moins y, on a la position de chacun de la courbe par rapport à delta. Donc, il y a quel pourcentage par rapport. Alors, il est privé de moins 1. Donc, il y a un double barre. خارج من الدومين بتاعها. دونك هنا فما دوبل بار. علاش لاصق مش عارف. دونك من موان لانفيني جوسكا موان زان ومن موان زان جوسكا بلوس لانفيني. باغ لا سويت من هنا باش نحطو سيني دو ا اللي هو بلوس هنا موان سيني دو ا اللي هو ان موان. دونك الكورب لهنا باش يكون لي او دوسو تحت دلتا. دونك سي دو اف او دوسو de delta. Ou هنا c de f au-dessus de delta. فوق delta. اللي ما يكمرش بربي سو كيما سو لا تابل و سو جمالها بسور فوق. الوغ كيسيون اللي بعده طلب مني دريسي لو تابلو دو فارياسيون. باهي هذايا راهو فيه نقاط محددين. اش معنى نطلب منك باش تعمل دريساج تابلو دو فارياسيون؟ اولا بيني الفونكسيون تاعك اللي ديريفابل. لازم تكون فونكسيون ديريفابل. ثاني حاجه يلزمك تحسب الديريفي، كالكولي لا ديريفي دو اكس دو اف دو اكس. من بعد شوف الاف بريم دو اكس وقتاش تسانيولي. هذاكم باش يساعدونا في التراساج نتاع الكورب. من بعد وقتها تنجم تصور التابلو دو فارياسيون. الوغ شوفوا الميثود. الوغ الاف فونكسيون تاعنا إلي ديريفابل سور توتار بريفي دو 1، دونك إكزاكتومون سور لانترفال من موان لانفيني لموان زان، إي سور موان زان بلوس لانفيني. دونك الإف بريم دو إكس، شكون الإف دو إكس؟ إف دو إكس نتاعنا هي إكس موان 3 بلوس 4 سور إكس بلوس 1. ألوغ، عبارة باش ناخدوها عبارة إف بلوس جي، هذي فونكسيون، هذي فونكسيون، تعرفو نتوما، باهي لهنا عندي زوج قواعد باش نستعملهم، عندي ديريفي نتاع إف بلوس جي. Donc, égal f' plus g'. On a dit dérivé, on a 1 sur f. Voilà, 1 sur g, plutôt, on a droit. Donc, il est égal moins g' sur g au carré. Alors, d'abord, quand il est là, je vois l'air. Dérivé de x moins 3 égale à 1. Donc, dérivé de x égale à 1, dérivé de moins 3 égale à 0. بلوس الكاتر راهي هذيك كونستانت، دونك خليه، أما عندنا نحنا في الديريفي نتاعنا عندنا سيني موان، دونك هي بلوس كاتر سور إكس بلوس أن، والديريفي نتاع فونكسيون لانفيرس دو فونكسيون أن سور جي راهي إيكال موان جي بريم سور جي أو كاري، دونك لهنا باش نردوها موان الديريفي نتاع الفونكسيون إكس بلوس أن هي إيكال أن، دونك موان زان فوا كاتر باش تعطيني كاتر، الكلها سور جي أو كاري، دونك سور جي إكس بلوس أن أو كاري. دونك توا لي تابل لي بعد نشوف الاف بريم دو اكس وقتاش تسانيولي، نجيو ناخد الفونكسيون تاعنا لهنا، دونك شنو واحد المقامات باش نردها ايكالا اكس بلوس 1 او كاري لو تو موان 4 سو اكس بلوس 1 او كاري، دونك نحلو البرودير المركب اللي عندنا الفوق، عندي اكس او كاري بلوس 2 اكس بلوس 1 موان 4 لو تو سو اكس بلوس 1 او كاري، الوغ تبقى لي ايكالا اكس او كاري plus 2x moins 3 sur x plus 1 au carré. Puisque on dit la fonction tana c'est une fonction rationnelle, معناها وقتاش تسانيولي ما تسانيولي كان ما يكون النوميناتور ايجال 0. دينوميناتور بيان سور ديفيرون دو 0. دونك شكون هو النوميناتور اللي عندنا؟ عندنا x au carré plus 2x moins 3 نشوفوا وقتاش ايجال 0. دونك لو كان تلاحظ عندي سيت ان ترينوم دو سكوند دوغري دو سكوند دوغري، دونك شنو عندي؟ كي تركز عندك الا ايكالا 1 البي ايكالا 2 السي ايكالا موان 3، دونك تستعمل ا بلوس بي بلوس سي ا بلوس بي بلوس سي الفورم ريدويت نتاعنا تعطيني ايكالا 0 بار لا سويت اكس بريم ايكالا 1 اي اكس سكوند ايكالا سي سور ا c sur a tartina moins 3 sur 1 donc égal à moins 3. Donc ce sont les deux solutions. J'ai eu le tableau de variation. Narf est la fonction t. Elle est définie entre moins l'infini et moins 1, puis entre moins 1 et plus l'infini. Mais surtout,
privé de moins 1. Donc, là, je vais mettre double barre. Fonction, je vais faire elle est l'f' de x1. Elle est, deux annulations. On a deux solutions. T'annuler fait 0, fait le 1 ou t'annuler fait le moins 3. Donc, qu'est-ce que je mets les signes de t'aïn là? Donc, entre les deux, 0, je vais mettre moins signe de a, le moins. Ou maintenant, je vais mettre signe de a. Ou maintenant, signe de a. Donc, le courbe de t'aïn, je vais mettre croissante. Un bat décroissante, un bat décroissante, un bat kif kif croissante. Mais tu as fait la chose. Ils ont mis les limites ou les extrémums. Je connais les extrémums. Alors, on a la chose, je trouve les limites au moins l'infini. Limite au moins l'infini de f de x, je n'ai pas le plus haut degré sur le plus haut degré. Et on a dit x au carré moins 2x plus 1 sur x plus 1. Donc, plus haut degré à plus haut degré, x au carré sur x, simplifié par x, égale la limite lorsque x tend vers moins l'infini, 2x égale à moins l'infini. Donc, j'ai l'année, on prend moins l'infini. J'ai l'autre, fait le plus l'infini, dans la fonction, donc dans la quai, j'ai égale à plus l'infini. Donc, j'ai l'année, je prends le f de moins 3. Donc, c'est le f de moins 3, le f égale à moins 8. Donc, je prends là moins 8. Alors, هني باش نحط الاف دو 1 حسبتها نلقاها 0. بالنسبه لهنا باش تحسب لنا ليميت لورسكو اكس تون فير موانز 1 غوش دونك موانز 1 موان حسبتها نلقاها ليميت لورسكو اكس تون فير موانز 1 موان دو اف دو اكس عوضنا لهنا نلقاوها 4 سور 0 موان دونك باش تعطيني موان لانفيني. وهنا باش تعطيني نفس الفونكسيون دونك 4 سور 0 بلس باش تعطيني بلس لانفيني. دونك فما لوجيك في الحكايه. دونك جاي من موان لانفيني يطلع للموان 8، من موان 8 تعاود جهه للموان لانفيني، ابري يطلع يعاود يرجع من بلس لانفيني جوسكا 0 ومن 0 جوسكا بلس لانفيني. توا شنو طلب مني الكيستيون اللي بعده؟ قال لي تراسي سي دو اف دون لو روبير او اي جي. نجي نشوفوا سي دو اف كيفاش يتم التراسي. دونك اهم الحاجات اللي عندي انا في الفونكسيون تاعي شنو عندي اللي هي ني با ديفيني او موان 1. دونك عندي لهنا اون انا سامتوت فيرتيكال دونك ديكواسيون x ايغال موان 1. دونك جي في موان 1 تصور لا سامتوت نتاعك. دوطخ باغ عندي الدروات دلتا اللي هو سيت انا سامتوت اوبليك ديكواسيون y ايغال x موان 3. كيفاش نصوروه x موان 3؟ تعرفوا الناس الكل اللي هذه سي لوردوني لوريجين. دونك في لوريجين اللي هو في الاو جاي في موان 3. وبالنسبه للاكس دونك لهنا على اكس دي اكس كيفاش نطلعوا هذه تتعدى من 3 تجي تحط انت وقتاش الاي ايغال 0. دونك نخدموا هنا في البريون وقتاش الاي نتاعي ايغال 0 وقت الاكس موان 3 ايغال 0 بار لا سويت اكس ايغال 3. دونك التروا نتاعي باش يتعدى من موان 3 من 0 دونك موان 3 ويتعدى من 3 0. دونك هذا لا سامتوت اوبليك. توا نحطوا قدامنا الكورب التابلو دو فارياسيون بليتو خاطر هو اللي باش يخلينا نصور الكورب نتاعنا ونشوفوا كيفاش نتراسيو اكزاكتومون. قلنا نحن الكورب نتاعنا سي تان هايبربول خاطر لي فونكسيون راسيونيل كان نتذكروا في الدوزيام اني قرينا لي فونكسيون بولينوم يعطينا بارابول، الفونكسيون راسين تعطينا فونكسيون راسين، والفونكسيون راسيونيل تعطيني هايبربول. دونك اهم حاجتين اللي هما هذوما لي دوز اسامتوت نعرف الكورب اللي باش تعدى. حاجتين اخرين مهمين اللي هما هذو الكورب جايه من موان لانفيني حتكشي في الموان 3 تعطيني ايماج اون موان 8. دونك في الموان 3 باش تعطيني ايماج في الموان 8. شنو يقصد به؟ هذه راهو عندي لهنا اون تونجونت اوريزونتال. هي حاجه باهي كيف كيف في الان. دونك عندنا لهنا في الان تسانولي. دونك عندي لهنا في الان اوتر تونجونت. الور يجي ونشوف كيفاش نصور الكورب منين جاي باش نطول شويه في ال دونك طولنا لهنا شوي. دونك عندي لهنا كورب صغيره تبدا بها هي الفونكسيون الكورب نتاعك تتبع على سامتوت اوبليك مي ما تمسش فيه كيف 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 لهنا تتبع على سامتوت اسمو استعملوا الوان باش ندخلوهاش بعضها تبدو تتبعوا في الروبير اورتو نورمي هو راه لازم يتبع على السامتوت وما يمسش فيه. دونك يدير عشت شويه لهنا ها
سيش تنجم تعود عليها وديك حاجة مزيانة. دونك هذا ماشي دونك هاكا لوجيك الكورب اللي كرواسونت حطيتش الموان 8 هيك كرواسونت جوسكا موان 8 من بعد ليماج نتاعها بيان سور في الموان 8 عندي موان 3 سي بون ومن بعد تعاودها بديك كرواسونت جوسكا موان لانفيني باهي بعاود ترجع من جديد منين تتبع لاسامتوت في الان دونك باش نتبعها في الان وتجي لهنا ديما انت تجي تصور باش ما تجيبهاش حاجه خايبه تبدا بالكوربور هذي الطرف هذي دونك سي بون كي عملت الكوربيره هذيك دونك طبع انت لهنا لا سامتوت سي بون وطبع لا سامتوت في الان من الجهه الثانيه فوالا هذا هو التراساج نتاع الكورب سي دو اف نتاعنا ليبربول سانكيمون طلب مني سوا هاش لا فونكسيون ديفيني بار سور ار بريفي دو موانز 1 بار هاش دو اكس ايكالا اف دو اكس موان لا فالور ابسولو دو اف دو اكس سور 2 تراسي ا بارتير دو سي دو اف اي دون لو ميم روبير لا كورب دو هاش مي قبل التراساج لازمك تخدم له هاش دونك انا نخدم في دو انترفال من موان لانفيني موان 1 ومن موان 1 بلوس لانفيني عندي في الفونكسيون تاعي عندي حاجتين عندي فونكسيون اف دو اكس كيف ما هي وعندي دوتر بار عندي فالور ابسولو دونك الفالور ابسولو هذا ينجم يكون الريزولتا نتاعو اما بوزيتيف ولا نيجاتيف دونك نخدمو بالبارتي بالبارتي اول حاجه شنو نقولو نقولو سي اف دو اكس لي بوزيتيف دونك الفالور ابسولو دو اف دو اكس باش تبقى ايكال اف دو اكس دونك باش نحي الفالور ابسولو باش تبقى لي بوزيتيف بار لا سويت بيان سور الاكس لهنا امبارتيان لانترفال بوزيتيف اللي هو من موان زان جوسكا بلوس لانفيني الوغ لاج دو اكس تولي لي اف دو اكس موان f de x sur 2, donc égal à 0. Par la suite, quel que soit x appartient à moins 1 plus l'infini, donc c de f est la demi-droite d'équation y égale à 0. D'autre part, f de x est négatif. Si f de x négatif, donc la valeur absolue de f de x est égale à moins f de x. Et x appartient à l'intervalle négatif, il est moins 1 jusqu'à من موان لانفيني بلوتو جوسكا موان زان دونك لاج دو اكس ايكال اف دو اكس وباش نزيد نطرح منها موان موان اف دو اكس تولي لي اف دو اكس بلوس اف دو اكس سور دو دونك ايكال دو اف دو اكس سور دو دونك ايكال اف دو اكس بار لا سويت كيف كيف بوسكو لاج دو اكس ايكال اف دو اكس دونك لا كورب سي دو هاش هو بيدو لا كورب سي دو اف كيلكو سوا اكس ابارتيان ا موان لانفيني موان زان دونك نجي نصوركم لهنا في التصويره من موان لانفيني جوسكا موان زان في الانترفال هذي لاج دو اكس هي بيدا اف دو اكس دونك تحب تعاود تراسي عليه دونك هي بيدا ومن ان جوسكا بلوس لانفيني من موان زان بليتو جوسكا بلوس لانفيني هي لا دروات ايكغ ديكواسيون بليتو لا دروات ديكواسيون ايكغ ايكال زيرو هذي ايكغ ايكال زيرو نجم انت لهنا البروف تجي تعملو بالبوانتي والا تعاود له على الكورب كولور اخر وتكتب له عليها راهي هذيك هاش دو اكس بليتو كورب دو هاش دو اكس الوغ هكا في معنا ليكزارسيس بلاهي كان عجبكم ليكزارسيس والمحتوى نتاع الشين ما تبخلوش علينا بجيم وحطوا كومنتير كان تستحقوا اكزارسيس اخر كان تستحقوا شابيتر كان تستحقوا دي كيستيون معينين نجاوبكم اي سلام